ئۇ چاغدا كورېن سېكسىنانىڭ ئۆيىدە تېخى نېمە يېيىش توغرۇلۇق يىغىن ئېچىلىۋاتاتتى. ئەتكەن چاي ئىچەمسىز، سىن چايمۇ؟ مانتا يېگۈم كېلىۋاتىدۇ، خوتۇن. ۋەي، بەز، ئەمسە مەن ۋەيمەي چاقىراي. لە لە لە. ۋەي. ئاڭلاپ تۇر، سەت خوتۇن. سېنىڭ ئاشناڭ، مېنىڭ دوستۇم، كېلىڭە، مەشرەپ ئوينايلى. نېگە؟ مەن ئېزىپ كەتتىم. سېنىڭ ئېرىڭنىڭ ئاشنىسى مېنىڭ قولۇمدا. ۋاقتىدا پۇل ئەكەلمەيدىغان بولساڭ، باچكا ئوقۇۋېتىمەن. ئېرىمنىڭ ئاشنىسى؟ سەن باچكا ئوقۇغۇچە، ئېرىمنى مەن باچكا ئوقۇدىمەن. باچكا! ھەي، ساراڭ خوتۇن، ھەي، نېمە دېسەڭ ئەپ بېرەي، ئەلۋى، گۇچچى، پرادا. چوڭ داداڭنىڭ پاچىقىنى ئەپ بەر، ئۇ تاش بۆرەك يەۋالغان نومۇسسىز ئەبلەخ. سەن ھايۋاننىڭ جاجىسى بىر پاي. نېمىلا دېگەن بىلەن كۆپنى كۆرگەن شابۇرۇتتە. سېنىڭمۇ جاجاڭ بىر پايغۇ جېنىم خوتۇن دەپلا ئالداپ سىلاپلا يارىشىۋالىدۇ. ئەتىسى شابۇرۇت بىر مىشكاپ پۇلنى كۆتۈرۈپ ئەكېلىپ، ئۇلارنىڭ ئاللىبۇرۇن قۇرۇپ قويغان توزىغا دەسسەپ قالىدۇ. پەيفاڭخان بولسا سېمىز دوختۇرنىڭ دىققەتسىزلىكىدىن پايدىلىنىپ تالاغا قاچماقچى بولدى. ھېچ يەرگە چىقماڭ، ھېچ يەرگە چىقماڭ ھازىر، ھە؟ ماسكىڭىزنى چىڭ تاقاڭ، ھېچ يەرگە چىقماڭ، ماسكىڭىزنى تاقىۋېلىڭ، ھە؟ راجار بىلەن سېمىز دوختۇر كەيفاڭخاننى ئېلىپ قاراڭغۇ بازارغا قاراپ ماڭىدۇ. ھەمدە راجارغا كەيفاڭخاننىڭ كۆز پەردىسىنى ئالماشتۇرۇپ بېرىدىغانلىقى توغرىلىق ئېيتىدۇ. راجار ھەيران بولۇپ، نېمانداق قىلىسىز ھەي، بىر ئوبدان چىرايلىق قىزتۇغۇ، ئۇنداق قىلمىساق بولاتتى دېسە، سېمىز دوختۇر ماڭغىنە، كۆزۈمگە سەت كۆرۈنمەي ھەي ئالىيجاناب دەپ قويۇپلا ماشىنىدىن چۈشۈرۈپ قويىدۇ. كۈنلەر ئۆتۈپ، ئايلار ئۆتۈپ، 2 يىلدىن كېيىن راجارنىڭ قىز دوستى ئەنگلىيەنىڭ بىر كوچىسىدا دەي چاينىغاندەك بىر ئاۋازلارنى ئاڭلاپ قېلىپ، قىزىقىپ مەيخانىنىڭ ئىچىگە كىرىپ كۆرۈپ باقىدۇ. ناخشىدىن قاتتىق تەسىرلەنگەن قىز دوستى راجارنى تاماققا تەكلىپ قىلىدۇ. راجار بولسا ئىشنىڭ جەريانىنى بىرنى قويماي قىز دوستىغا ئېيتىپ بېرىدۇ. راستلا ئىشنىڭ ئەھۋالى راجار دېگەندەكمۇ؟ ئىشنىڭ تەپسىلاتىغا قىزىقسىڭىز، بۇ كىنونى نەدىن تاپسىڭىز تېپىپ، ئىشقا بىر ئامالنى قىلىپ، مەندىن سورىماي ئۆزىڭىز كۆرۈڭ.